زہرا کے دشمنوں کے مقدر سے خوف کھا، دو زخمی ان کے جرم کی پوری سزا نہیں۔ ذکر نیاز حسین توجہ فرماؤ۔ اب آپ کے سامنے فخر الذاکرین آبشار ذکر فضائل جناب غلام علی بھٹی صاحب، ان کے علاوہ ممبر پر جناب زوار حسین قمر صاحب، تقی عباس خان قیامت، جناب قبلہ کعبہ سید آغا علی حسین قمی، سلطان الذاکرین سید مدعا حسین شاہ صاحب و دیگر حضرات تشریف رکھتے ہیں۔ انشاءاللہ سارے حضرات باری باری مختصر وقت کے لیے ذکر محمد و آل محمد بیان فرمائیں۔ یہ فری، یہ جو ٹوکن میں گیٹ پہ لگا ہوا ہے یہ فری آف، اس کے کوئی پیسے نہیں ہیں موٹر سائیکل یا گاڑی خریدنے کے لیے، اور قرآن نازی کے ذریعے پانچ مومنین کو ربیع الاول میں زیارات پر بھی لیا جائے گا۔ اللهم صل على، بسم الله الرحمن الرحيم، اللهم صل على من حجة بن حسن صلوات الله وعلى بيان صلى في بن حسن من صلاة الليل ونهار ولي مغفر مكرم وناصر مدر وعلى مقاطع المجد والمتع یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجب فرجار، اللهم صل وسلم قائما دائما ابدا علی امام علی، یا مولتی یا فاطمۃ و حسین فی سبیل اللہ، یا مولا قد فضل العباس یا قمر بری عاشر امام، یا شباب الحسین یا سکہ سکیل، یا حجاب ام المسائب علی السلام، جتنے ممنی ممنات جوان سوید سادات غیر سادات تشریف فرماؤں، اپنا اپنا ذریعہ نجا سمجھے ہو، یہاں کائنات دے وارث خاندان پہ درود پاک پڑھو۔ ایک سلوات پوری پڑھنے ہوں گے تو اللہ سنیا نکا بہ جائے مرشد بہ جائے۔ امام زمانہ اساں غریب ہیں، تو غریب نواز ہیں، مالا اساں میں وارث نہیں، سارا تیرے سوا وارث کوئی، اللہ دی پوری کائنات ارضا کر عالم نو ذکر کرن دی توفیق دے، مولا جڑا ذکر تیرے دربار دے وچ قبول ہون دے قابل، روح زمین دے جتے تے ممنا دے گارے نو نہ گرن دی آپ حفاظت فرمائے، اللہ دی پوری کائنات جتنے نوجوان ماتمی تیرے لالے حسین دے سمیشن دی حفاظت کر دے، مولا انہاں جواناں دی تو حفاظت فرمائے، انہاں دا صدقہ کر دے، اس سادات دی پوری محنت قبول فرمائے، اور بابے انہاں مالے خاندان نال رشتہ پر دے نال دوستاں عزیزاں نیراماں پتراں نال امام زمانہ اپنی عزت و امان سے رکھے، اپنی نظروں سے آپ گرا دیتے ہیں، اپنی نظروں سے آپ گرا دیتے ہیں، یہی وہ آنسو ہیں جو دو تک کو بجھا دیتے ہیں۔ حاضری ضروری ہے، حاضری ضروری ہے، لمبے ٹائم پڑھن کا حق ہی نہیں، میرا تو ویسے ہی نہیں حق، کیونکہ ایک سید موجود ہے مولا دے بہت بڑے عظیم ادادار، بھاویں ان کی امتحانی انہوں نے پیروں کی خاکاں سید ان تو انہوں کی بہاری دے مناری نوکر کا پتر، بندہ وہ چنگا رہتا ہے جڑا اپنی غریبی نہ بھولے، بہن برا کی لجپالی نہ بھولے، وہ بندہ چنگا رہتا ہے، امتی جیڈا وڈا بندہ ہوئے، جیڈا وڈا بندہ امتی ہوئے، بھاویں ملک کا صدر ہی ہوئے،
سید گوئے تے پندا سونا لگسی پھوکرا سونا لگسی حاضری ضروری آئی ہمیں ضروری عمران دی کریم دا پتر میرے سارا سفر کر کے آیا حاضری ضروری آئی میری اتنی اوقات ہی نہیں اتنا علم ہی نہیں اتنی طاقت ہی نہیں اتنی جرات ہی نہیں جو بزرگوں کے سامنے لمبا بڑا حاضری ضروری آئی یہ گزارش پیا کردا سوں اپنی نظروں سے آپ گرا دیتے ہیں یہی وہ آنسو ہیں جو دوزخ کو بجھا دیتے ہیں اپنی نظروں سے آپ گرا دیتے ہیں یہی وہ آنسو ہیں جو دوزخ کو بجھا دیتے ہیں جینے والوں سے مرنے والے بہتر ہیں کیوں قبر میں سرکار علی چہرہ تو دکھا دیتے ہیں کوئی لمبی گل کوئی لمبی گل قبول فرما لو اس بیوی کا ایک شعر قصیدے کا پڑھنا چاہنا جب لقب موسنا سادات امتی نہیں مجلے سے جتنے سید بیٹھے سارے اس بیوی دے ممنون ہیں بلکہ ان پیغمبر اسلام تو چل کے امام زمانہ تھا امام زمانہ تو چل کے اس دم تھا اجا تھی اللہ سید سید نہیں بنایا جائے اس میری سہن کا قرضہ نہ دے بابا جی میں اس بیوی کا قصیدہ پڑھنا چاہتا جی موسم سادات کسر القائم پڑھتا پہ سرگو دے بہت بڑے عظیم دربار پڑھتا پہ ذاکرے کی کوئی ایسی زیر زبر شد پیش نہیں جی اس مجمع نہ جانتے ہوئے میں آخیا موسم سادات اس بیوی کا قصیدہ پڑھنا چاہتا جہاں بندے نہ سمجھے ہوئے ایک شکر ہو رہا تھا اس بیوی کا قصیدہ پڑھنا چاہنا بابا نوریت عمران شاہ جی جہاں پیو دے تخت تے جتی رکھیے سو حسین دی اما دے بوہے تے پیشانی رکھیے میں کیا کیا پیو دے تخت تے جتی حسین دی اما دے بوہے تے پیشانی اس تو سونی سطح رکھاں میں اس بیوی دا قصیدہ پڑھنا چاہنا جائے دنیا تے جتی رکھ کے ٹر پئیے مدینے آ کے دین نو سجدہ چا کیتا سی اور اس انداز نال سجدہ کیتا سی آدھی بیٹھے بیوی جب میں پیو دے تخت تے باندھیا سی یتیم آندے ہاں مسکین آندے ہاں سوالی آندے ہاں خاکی آندے ہاں گناہگار آندے ہاں کوئی سوال کردا تو میں جواب دے دیا سی کوئی پندا تو میں عطا کریں دیا سی لیکن بی بی جنا پیو دا تاج میرے سر تے ہوندا ہی کوئی میرے نال گل کرے ہاں میں جواب دے دیا سی او ہائی میرے پیو دا تخت بی بی اے تیرا دروازہ اوتھے خاکی آندے ہاں ایتھے یا نبی آندے نے یا ملائک آندے نے بولا کر مجلس وچ بولے بی بی انہاں دے نال بولن دا مینوں ول آندا ہی جے تواڈے بوے تے نبی تے ملائکہ دے نیں انہاں دے نال گلاں کیویں کری دی ہاں بی بی انہاں دے نال گلاں کیویں کری دی علماء دے ماحول جملہ آکھنا چاہنا جے میری شہن فضا پوچھیا نا اے بی بی انہاں دے نال گلاں کیویں کری دی دو جی دیوار اتنا علم عطا فرما دیتا حسین دی اماں دو جی دیوار جبریل بوے تے آ کے پوچھدا پیا ہے ہاں فضا انہاں پاکا نال گلاں کیویں کری دی اللہ تعالی زندگی دے سارے بولے کرو اللہم صلی اللہ علیہ وسلم مزاج بتول رکھن والی بتول دی کلیز دروازے دے اندروں کھڑی ہے باہروں ملائکہ دا سردار جبریل کھڑا جبریل دا بی بی ایک گل پوچھن دا جواب دے سی جبریل دے پاس دیکھے علی آسمان دے سائے تھلے روح زمین تے جو پوچھ سے فضا جواب دے سی پوچھ میں جواب دے ماں جبریلا دا پیو دا تخت ہی آ پیکا تاج ہی آ پیو دی رعایت حکومت ہی آ اوتھے حکومت کریں دیا میں ایتھے برتن دھوتے نہیں بہاری دیتی ہے کدائی کام کریں دی جا تے پیکا تخت یاد آئے
پھیکی شاہی یاد آئی کہیں پوچھے جبریل کہیں دے تو میری سینڈ فیضا تو کام کرے دی جا دے کہیں پھیکا تخت یاد آئے شرگو دے علیہ جیڑا جواب میری سینڈ فیضا جبریل نو دیتا ہے وہ میں قصیدہ پڑھنا چاہتا ہوں سلوات اس خاندان دے انہیں پڑھو جی میں نمازی سب بڑھا کے نماز پڑھنا بی بی آدھی او دو میں نو بول جا دیا حبش دیا شایا تیرو دو مینو بول جان دیا حبش دیا شایا تیرو دو مینو بول جان دیا حبش دیا شایا تیرو دو مینو بول جان دیا حبش دیا پڑھنا چار پانچ منٹ ہوتا ہے سارے دن ہی ذاکر آمنے شام نو آمنے اللہ پیر ہونا نو اس تو زیادہ رنگ لاوے پانچ منٹ جو ٹائم ہوتا ہے تو توجہ نال تے سنی جیڑے آمنا ہے ساونے تواڈے آ سر بولو یا او تو میں نو بھول جاندیا دیا بیبیادیت تک تو بھول گیا تاج بھول گیا شاہی بھول گئی میری سنڈے کی آدھی جبریل سچ پوچھے تو میں نو پیک کے ہی بھول گیا سب کچھ بھول گیا سب کچھ بھول گیا سب کچھ بھول گیا بیبیادیت جبریل کی بے نہ بھولیا بھول دیئے جیسے دمے سب کچھ بھول گیا سب کچھ بھول گیا سب کچھ بھول گیا ہوندی ہے جیسے بی آدھی سب کچھ بھول گیا ہوندی جیسے دم رات اندھیری لبدا حسین جولی میرے ہوندی جیسے دم رات اندھیری لبدا حسین جولی میرے جنت ہتھ نال چوٹیاں بنا
حسین بادشاہ حسین بادشاہ میری سنڈے کیا دی جبریل تو تا آدھا ہے نا پیکے کدا یاد آئے نہیں میری سنڈے کیا دی جبریل ہے اس دروازے تو جتنا میں نو ملیا ہے نہ کسی غلام نو ملیا ہے نہ کسی خلیل نو ملیا ہے جبریل آدھا بی بی ایڈا فخر ایڈا فخر ایڈا فخر میری سنڈے کیا دی جبریل فخر نہیں حسین دی امہ دی عطا ہے جبریل آدھا کی ملی آئی کی ملی آئی کی ملی آئی میری سنڈے کیا دی عزت کرے حاضری ہو گئی سید قبول فرما لو تو سی قبول فرما لیا پیو رات رو کے بڈڑا ہویا پوتر صاف کر کے بڈڑا ہویا میں کیا جو رات رو دا بڈڑا ہویا میں پوتر صاف کریں دا بڈڑا ہویا معذوریت عمران جڑے جنازے برآمد کیتے نہیں انہوں کا واسطہ دینا انشاءاللہ تعالیٰ اپنا جنازہ نہ ویکھنا پڑے لیکن باطر تابوت برآمد کرے نا تابوت دے درمیان کھڑو کے ہر مہمان نو آکیا کرے سلامت جنازے نہیں زخمی جنازے یہ جڑا بہتر ہے نا یہ جڑا بہتر ہے یہ تسا بھی ہے رخبی بھی ہے لیکن قسم جا کے کل بابا علی حسین شاہ اور موجود ہیں بابا مشتاق شاہ بھائی تک بابا ذریعت عمران میں کل ایک جملہ مسئل دا آکھے ہیں اللہ دی کائنات دی تاریخ اٹھا کے میرے صرف علی پہلا امام ہے موسیٰ کاظم ستواں امام جڑا بندہ دھیاں رکھ دے انہاں دو امامہ دیاں دھیاں دے لوک یاد کیتے ہیں انہیں دو امام دیاں دیاں دے لکھ یاد کی دے لوں میں پیو پتر ہے پیو دے پتر ہے دے کر غریب ہیں نہیں سمجھے دے بہن علی بھی بہن غریب ہے موسیٰ کاظمی بہن غریب ہے انہیں دی غربت وقرے وقت علی ہوں غریب ہے جہاں دیاں دیاں بیرامہ تو کفن مانگے موسیٰ کاظم او غریب ہے جہاں دے پترہ بہنہ تو کفن مانگے میں جہاں دے پترہ میں تو کفن بس ایک لفظ قبول فرما ایک تاک دے وچ دو قید سیاد ایک تاک ایک تاک دے وچ دو قید سیاد تے بواں کی قید نبھا تیرے کی میں
ਸ਼ੇਖਰੀ ਸਤਨ ਮੁਰਸ਼ਿਦ ਭੀੜ ਵੱਧ ਗਈ, ਬਾਰਸ ਵੱਧ ਗਈ, ਰਾਤ ਵੱਧ ਗਈ, ਪੱਥਰ ਵਸੇ ਸਜਾਦ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾਇਨ, ਸੁਣੇ ਭਾਈ, ਬਾਜ਼ਾਰ ਸਜਾਦ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾਇਨ, ਬਾਗਰ ਛਣ ਪੀ ਔਖਾ ਉਠਾਇਆ ਪਿਓ, ਜਦੋਂ ਬਾਗਰ ਉੱਠੀਏ ਅਲਾ ਬਾਬਾ ਸਦਾ ਪੈਰ ਨੂੰ ਛਲ ਕੇ ਚਾ, ਬਾਬਾ ਕਦਮ ਚ ਟਿਕਾ ਕੇ ਚਾ, ਬਾਬਾ ਆਸਥਾ ਤੁਰ, ਜਦਾਂ ਹੀ ਆ ਗੱਲ ਕੀਤੀ ਸੂ ਉਚਾਰੂ ਨਾ ਬਾਗਰ ਉਚਾਰੂ ਨਾ ਇੱਕ ਛੋਟਾ ਬਾਨੀ ਮਜਲਸ ਸੈਯਦ ਜ਼ੁਰੀਅਤ ਇਮਰਾਨ ਸ਼ਿਰਾਜ਼ੀ ਦੀ ਸਫ਼ੇ ਆਜ਼ਾਦ।